باز بژن ءِ گپیں، صد بژن۔ اے مئے بلوچ راج ءِ وشبہتی یے کہ آیاں ہدا ءَ استاد رسول بخش پرید ءِ وڑیں ازمکار ءُ آرٹسٹے نصیب کتگ۔ بلے چار لپنگا کہ دو ڈبک بیئر ءُ دو پیک شراب وارت، گڑا وتی سدھ ءُ سار ءَ شموشیت، کئیت مئے استاد ءُ آرٹسٹانی سرا ارش کنت، آیانی عزت ءَ پامال کنت۔ اشاں تہنا استاد فرید ءِ سرا ارش نہ کتگ، بلکہ اشاں بلوچ ادب ءُ لبزانک ءِ سرا ارش کتگ۔ اشاں تہنا استاد فرید ءِ بینجو نہ پروشتگ، اشاں بلکہ آرٹ پروشتگ ءُ لگتمال کتگ، اشاں ساز ءُ زیمر پادمال کتگ۔ ما استاد رسول بخش فرید ءِ لٹ ءُ کٹ ءُ عزت ءِ پامال کنگ ءَ گوں ترندی ءَ ایر جنیں ءُ استاد فرید ءَ گوں دزبندی کناں آ کسی ترس ءُ بیم ءِ آماچ مہ بیت، وتی ازم ءَ چو ساری ءِ وڑا یکشل ءَ برجاہ بداریت۔ استاد رسول بخش فرید مئے شان انت، مارا گوں استاد فرید ءَ مہر انت، ما گوں استاد فرید ءَ ہمراہ انت۔ استاد فرید دائم ءَ سلامت بات ئے، مدام سبز ءُ آباد بات ئے۔